قرآن سنو گے انشاءاللہ، ساری رات حافظ قرآن پڑھن گے، پتا کیویں؟ وان نجم اذا ہوا، ما ضل صاحبكم وما غوا. نعرہ تکبیر، مسلک کے حق اہل حدیث، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، علماء حق اہل حدیث، حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی، فاضل نوجوان مولانا یاسر اکبر صاحب، اللہ شاہر اسلام نے محبت بول فرمائے، بس دو چار رہتا ہوں قرآن دیو سنا کے خطاب شروع قرآن لگا، فرمایا وَالْجَمِ ذَا هَوَا مَا ظَلَّ صَائِبُكُمْ وَمَا میرے نبی کون نبی اجلی شان سننا ہونا، فرمایا نذيرا وطايا قلموكي ميري قلموكي قرآن نزونا ريا رمايا وطايا البنايا تاي إلى الله وطايا اللہ، اے سونڈ چل رہا کوئی خطیب ہے نہ کہ سونڈ نہیں چلیا، صرف میں اس واسطے بیان کر رہا ہوں، وطاعی اللہ باسمہ وسراج منیرا، کتے فرمایا یا پڑھ سبحان اللہ ملک رفیق خواب قوم اللیل الا قلیلا، ہائے قرآن پڑھ دا ہوں مینو موت آئے، قرآن پڑھ دے موت آئے، تو رحمان دیوی صفت بیان کر جاوا، اور رب کونے نا الحمدللہ رب نبی کون نبی کون وما ارسلنا کا الا رحمت للعالمین، سورت جوانو سونی
سور ایک رات لالو دین واسطے نبی پاک کو جنازہ آئے نا سیاپا دے سونے ہو جنازہ نا بڑا ہوئے بڑائی گناہ گارے سونے ہوئے بڑائی جناب گناہ ماندہ پرے آئے نا ایتا جنازہ نا بڑایا جے ایتا جنازہ نا بڑایا جے میرے آقا فرمان دے نے کیوں پہ منع کر دے ہو آقا جی یہ بڑا گناہ گار بندہ ہے میرے آقا فرمان دے کسے نو ایک نے کیے دیا دے آقا جی انہیں ایک رات تین واسطے پنی سی ہے سونے ہو انہیں ایک رات تین واسطے کٹی سی ہے میرے آقا نے جنازہ پڑھایا ہائے جنازہ پڑھان والا محمد صلی اللہ علیہ وسلم ایک جنازہ پڑھا کے میرے آقا فرماندے نے اوئے مرنے والے سن لے میری گل اینا سارے اصحاباں نے سمجھیا ہے اینا سارے نے سمجھیا ہے کہ تو جہنمی ہے تو گناہگار ہے میرے نبی دی گل سنا لگا پڑھ سبحان اللہ میرے آقا فرماندے نے اوئے گل سن لے اللہ نے تیری ایک رات لے کے لا کہ تینو جنتاں دا مہمان بنا دیتا ایک رات ایک رات تے بھوانگے نا انشاءاللہ تے سبحان اللہ کہو گے سورت جوانو سوہنی سیرت قرآن لوگو پھل کو فرشتے آو بن کے قربان لوگو آمین دا بیٹا اوے موٹے تے کملی کالی اوے ختم نبوت والی رب تو ہے شان پالی او جس تے درود پڑھ دے خود رب رحمان لوگو سورت جوانو سوہنی سیرت قرآن لوگو تے گل آخری تے میرا سلام رات مراج والی پڑھ سبحان اللہ کلیجے ٹھنڈ پہ جائے گی رات مراج والی سلیمان جے تختہ والے رات مراج والی سن میرے پیغمبر دی عظمت تے شان تے مقام تے مرتبے رات مراج والی سلیمان جے تختہ والے قصوری صاحب بھی ناتاں پڑھیا کر دینے شار اسلام صاحب بھی ناتاں پڑھیا کر دینے میں اینا دا نوکر نات خواہ دانا علماء دا نوکر میں الحمدللہ میں اپنی جناب بیان کرنا چاہ رہا اینا نو سبق سنانا چاہ رہا شار اسلام رات مراج والی سلیمان جے بختہ والے اوہ صف ویچ کڑائے اللہ اوہ صف میں کیویں تیرے بابے انو من لوا میں کیویں تیرے گتی نشین انو من لوا میں کیویں تیرے جناب چادران چڑھان والے انو من لوا ایدر نبی یوسف وی کڑائی صف اندر گڑائی نا اوہ رات مراج والی سلیمان جے بختہ والے صف ویچ کڑائے اللہ یوسف جے تختہ والے ہائے آقا نو مسلح دے کے پڑھو میرے نال پڑھو گھر مقائی حضرہ اوہ مدنی نو مسلح دے کے کلے نو مسلح دے کے آف صاحب درہ پڑھو تسی سارے میرے نال پڑھو بہار بن جائے نا آقا نو مسلح دے کے اوہ مدنی نو مسلح دے کے اوہ کلے نو مسلح دے کے بنایا امام لوگو سورت جوانو سونی سیرت قرآن لوگو اللہ دعانو ایسے طرح ہی بولن دی توفیق عطا فرمائے